السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں استاد عادل شوہاز ءِ یک نوکیں سوتی سرا، اشی ہمراہی ءَ گلاب جمعہ ءِ یک ڈویٹ سوتی سرا ہم ما شمارا ویڈیو تہا سرپدی دیاں۔ امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہداری ءَ کنیں و یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ بیا رویں وتی ویڈیو ءِ نیمگا۔ مہروان چاروکاں، عادل شوہاز ءِ یک نوکیں سوتے ہمے زوتاں عادل شوہاز ءِ جندے یوٹیوب چینل سرا ریلیز بی۔ اے سوت ءِ نام ایں ماہرنگ، ندر پہ ماہرنگ بلوچ ءِ نام ءَ۔ مہروان چاروکاں، ایشی ءِ پوئٹ بزاں کہ شاعر ایں اسلم شوہاز، میوزک داتگ ذیشان البلوشی ءَ، ریکارڈنگ بوتگ زیمل اسٹوڈیو گولیمار کراچی ءَ۔ مہروان چاروکاں، اے سوت ءِ پوسٹر ڈیزائن کتگ نصیب بابا ءَ۔ اے سوت عادل شوہاز ءِ جندے یوٹیوب چینل ءَ شمارا دست کپی۔ نوں بیا رویں گلاب جمعہ ءِ یک ڈویٹ سوتے ہم پیداکیں، آئی سرا شمارا سرپدی دئیں۔ گلیں چاروکاں، گلاب جمعہ ءُ زاہد فقیر ءِ یک نازینکے ہمے زوتاں ریلیز بی۔ اے نازینک ءِ سالونکیں ماجد فقیر، شاعر اقبال فاضل، مکسنگ کتگ استاد حفیظ ءَ، بینجو واحد حسن، سروز عارف مزار، طرز زاہد فقیر، اسٹوڈیو کلانچ اسٹوڈیو مولام بخش امین۔ مہروان چاروکاں، اے دوئیں سوت ہمے زوتا شمارا دست کپاں۔ شمارا چون لگیں مئے ویڈیو؟ الم کمنٹ باکس توکا کمنٹ بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔